BBC أبلعلي جنرال قعش جبر زجبرو قالم حتتسي بزحات سبات كم زي عينتو عبيتك كالسي كج بربر بزحات سبات يوم ما لي يازي بلهم زتقطعون زنهارون بفلاك أنا زقداي زي كون زجبرو قرماي جبرو أتزيو نفرارح قالم حتت كم زجبرولن بسرون رتعاو زي كون قالم حتت نحصت دراما خمخانو بزحات وقيسهم مالو حق ديو أبتنا لهم عند فيديو كتريقوا إخهم كبراتن فتواتن هاي لدبيت بزعبا نايبل سجن أخيبا وسان زخون حبري تاريخي بلخو نسخة بريزيدانت إسياس كنقلبتو إينا كاب تقاوم تودبات كأمرحي كنقبرينا منيو خوون كابتوم زقاوم زلو ودبات سي نعو تكيوس منيو مرح خوون زي اللو وقع لأنه بعلو مستمع أقلو منو مو يخوون كبل تهجأني قولو سلطنا خامل لي سولو كتسمعوا إخهم هذا حونات مالي شاولي بال نزروبيل استبهل عين سور حوناسي جنزب وسيدلو نيرو روبيل كاتمالي علم كديعة النس دق سبات كخدعني بخلتي خنبع ايد حنا نديتهم سبات نابل حسابو خجلص ويكبل سمعنا نيرنا مونا ميدياون كحيزي مصي نيرت مالي حسابنا فرا افريو شاول كملس تجديدو جنزب نخملس كا ممارق زيبلو خوينو ترخي ولا كملس يا خايللو مالتي بوزحات يوم ثلاثة سبات اللو بعد ما برا برا تقولوا أول سعيد صار سيوم حدث أب ستالين زارا ميديا نتورك قريبهم ذهبوا قلم حتتيو صمدو نمن تايك تكايد ودليهم مالت صمدو أدلاين نتو انتايو اسكي كم بحدش تنقرنا تخلو ديهم مالتي ترديكم ديو زعينة حتى حاتي دوام نيرو سو ملسي بو مالو تدلوا لهم تملسي بزي وعد حدر نابتنا لهم عند فيديو تتأكد بينا حدش تنتخونكم سابسكرايب مقباركم أي ترسعوا بلع خازي ممرق بحلو ولدنا نيكونا نبارات انتخونكم كا تماساسالي بلعها ممرق مالتي كومنت ناغبركم نزي فيديو لايك ناغبركم نابكالو تباصحو لايك سلت قبر ليك بتعم يفتيكم زلخم روبيل باراخسي حنت وساني تنفليتن رئيته يهبو كبر حوشدن ناب حدا صقعي مالت اخرار سلازي كونكا قلطيفكا بزحات ساعات تتركب كشغركا ايو كام مسمركا كيوصخان تقصيلكا جن بزحات كواليتي زلوهم ساعات تتغارن ايرتراوያን كم تفري ጥርጥር የብለይን ሰሰናዩ ክብል ሐሳቡ ገልጽልኝ ያለው ሕጂ ሮቤል ታይኮው ነርወን ተልኩ ዩቲዩበር ሃው ኳሊቲ ይፈልጥዩ ኳሊቲ ሳብስክራይበር ኳሊቲ ሰማይ ኦዲየንስ እንታይ ማለት ምዃኑ በአግባቡ ገይሩ ነግሩንለው በታዘለ ሃይቀጽል ናብ ሓደ ተለጢፍካ ስለስተ ጻረፍካ ወይ ሓደ ምስ ሓደ ዝኾነ ሐሳብ ወጊንካ ያያ ስለዝበልካሲ ዝመጽለውጥ የለን ፕሪንሲፕል ናይ ሚዲያ ዝተረድኦም نحق زأمنو امبري اب سمعيتاتهم كتبوا لهم ويكا نتر حسابهم مسي كتدغم لهم ولا حق يخون بابا قال له تكون لهم زلالي حسابات كتلا اخي بالكان اب تحقر قص حق تزاربهم حق صوم من قد هرسيو كمزين تغيركا كن كتعوت اللي خايلنا لهم ويل كواليتي اودينس مالت سمعتي زوم حجي زلو سمعتي ناي بحق اذا امن لهم مالتي نمنتاي ببرينسيبل يامنيهم تكلني حقي سلازدلي طرحهم نابز ميديا زمصو ويل ادلاوين اشراون زي كونه مدح يزلم سلاز مص طرحها يامنيهم اقوراصي منقد زكول ولا حنت منقد يلن اندحر دافتيكم ونز channel سبسكرايب ناغبركم لايك ناغبركم مخد طرحيو سو سبسكرايب غبروا لايك كاغبروا ريتوتات كصحافي يخلوكم نامنا لهم عند فيديو هروك نبدينا هروك بخمزي مالتي ثلاثة خاب بورحة شح كوبهم تكون قالات يمسو ودينا مالت نزل كان جزيت راه بند عملك مسك عيل مثل زلو كندا اكيد كحجي ايرتراين يم زريوا زلو كندا حتبل تخلها إساياس كنبر دوينا ازيو مستوم ناب اسمراس خدو تغارو نير بفوتو ملكا زوصل خنيتات نيرو after a special doctor تخوينو for the sake of نتراو حزو كبال تقدادي مخايت اسرون تمالي دراما تسريح وابلعلي جنرال قعش قبل بBBC بهند غزع زخون انترناشونال ميديا ويانا كن كما وقلا كن حماق سب لا غمغمت يا تاودو حينيا وصي يلخو سحينيا ايدو سحينيا ايدو بابا جابر ويلكم او حاوي افورك غرماي انكو عبد حن مصخا طفيقا نيركا ابزي تيك توك ابزي محبراو ميديا سي اناكاس تاي كونكوين زي حاونا إلا ناي بحقي كابت تزاربو قوم نجر أمانة سلتزارب يكونن جن بقات بسروالات لك عنده ولا نصوص نافقنا ولا حد زلس حق مزراب صبو حد خبرات وفتوات كم بابا جابر ويكا
ኣፈወርቂ ማለት እዩ ዝበሰሉ ሰባት ነቲ ቲክቶክ ወይ ከዓ እቲ ማሕበራዊ ሚድያ ቅመማት እዩ ሶ ቅመምካ ኣይፅላእን ይፍቶ እዩ ብተፈጥሮ ማለት እዩ ንዑ ኸ ኢና ፈቲናካ ነርና ናፊቅናካ ኢና ነርና ክቡር ፍቱን ሓዌልካ መስኪ ሕጂ እውን ኣይበህበካኒ ኣነ በሊዒ ገንዘብካ ከምዚ ኢለ ገለ ኣይበልክዎን ኣምላኽ መስገን 710 ትማሊ ሰዲደሉ ሎማዓንቲ 110 ሰዲደሉ ዕለ 30 ከዓ በብወርሓ 1000 ክህቦ ከምትኾንኩ ከዓ ቃላት ይምሱ ወዲና ማለት እዩ ኣብዚ ቲክቶክ ግና ብውሕድ ብዝተፈላለየ ፍላይ ኣብዚ ከባቢ እናፈከርኩም ትመፁ ኣለኹም ማለት እዩ ኣነ ወላ ሓንቲ ይብለኩም ፈኪርካ መፂኻ ሃሪምካኒ ንነብስኻ ንስድራኻን ጥራይ ክትሓትት ኣለካ ቢኮዝ ሓደ ሰብ ብኮንቶ ሂወት ከተጥፋእ ኣይትኽእልኒ ኢኻ ካልኣይካ ንሓደ ገንዘብ ሰሪሐ ንዝመልሶ ነገር ፅባሕ ንጎ ንዓይ በሰላ ገዲፍካ ለይኬትካ ክሕትተካ ምዃኑ ጥራይ ዝፈልጥ ኣነ ብዝኾነ ግን ኣነ ሓፀር ኣቢለ ክባ ዝኽእል ነቲ ዝገበርክዎ ሶሪ ኣቀዲመ ማለት እዩ ነቲ ዝተዛረብክዎ ቃል ከዓ ንኩላትኩም ሶሪ ሕማቅ ተዛሪበ ሶሪ እቲ ገንዘብ ግና ይህቦ ኣለኹ ሕጂ እውን ኣይወዳእኩን እህቦ ኣለኹ ኩሉ ነገር ማለት እዩ ዝኾነ ነገራት ቅርሺ ከይግደሉ ክድየ ገለዲ ኣብኣ ከለኹ በታ ሰዓታ ይመልሰሉ ኣለኹ ኣብ ህዝቢ ስለ ዝወፀ ዘይኮነ ኣነ ዝመልሰሉ ዘለኹ ኣነ ከም ዝመልሰሉ ቃልኣት እየ ምስኡ ማለት እዩ ደቂ ዓበይቲ ኣብዚ ዘለኹም ፅቡቅ ሓሳብ እስኪ ዝሓውና ይቅርታ ሓቲቱሎ ለቲ ጉዳይ ይቅርታ ከዓ ካብ ኣምላኽ ዝወሃብ ሓሳብ ኣይኮነ እንዲ ከምኡ እዩ ንሕና እውን ብጣዕሚ እዩ ደስ ይብለና ይቅርታ ማለት ኣጥፊኤ ተጋጊኤ በብሰዓቱ ትገንዘቡ ክምልሰሉ እየ ብሓደ ግዜ ስራኻን ዓቀብ ኣይትበሉኒ ተኾነ ሰብ ኮይኑ ዘይጋጊየለን ግን ከምዚ ገርና ክነጥፋካ ኢና ከምዚ ስለ ዝበልካ ኣብ ዘለኻ እንታው መፂና ነፈራርሐካ ኢና ትብሉ ዘለኹም ወይ ከዓ ክንቀትለካ ኢና እንዳበልኩም ተፈራርሕኑ ዘለኹም ሰባት ብዙሕ ከምኡ ዓይነት ውሳነ ኣይትወስኑ ኣይተጥፍኡ ኣይተሰሓሓቱ ኣነ ኸወኤ ግዜ ጥራሕ ሃቡኒ 700 ልኢ ከለለኹ ይብል ኣሎ እስኪ ሮቤል ሓውና ባዕሉሲ ሓውኩም ሮቤል የሉ ዝህበና ርእይቶ ኣሎ መልስ ኣሎ ንስማዕካ ባዕሉ ማለት መሰለኩም ብዛሕ ዘሕበለለይ ሓውኩም ሮቤል የምሳኹም ዘለኹ እቲ መጀመርታ ክጅምር ተረኣ ኮይነ ኣብ ጎነይ ክሳዕ ሕጂ ኣብ ቃንዛይ ዝተቆንዘኹም ኣብ ሕማም ዝሓመምኩም ክቡራትን ኣሕዋተይን ኣሓተይን ማለት እዩ ኩላትኩም ኣዋልድኩም ማለት እዩ ኣብ ቃንዛይ ምሳይ ተቆንዚኹም ኢኹም ኣብ ሕማመይ ከዓ ምሳይ ሓሚምኩም ኢኹም እሞ ብጣዕሚ እየ ዘመስግነኩም ዘኽብረኩምን ሕጂ ግን እታ ጉዳይ ኣጋጢማትን ዘቐነየት ናይ ጉዳይ ኣነ ሻውልን ኣጋጢማትና ዘቐነየት ጉዳይ ማለት እዩ ትማሊ ዳርጋ እውን ታሕተኹም እኳ ሰሚዕኹም ኣነርኩም ትኾነ ኢኹም ገንዘብካ ግዜ ጥራይ ሃበ እንዳኣመርክ መልሰካ የለን ስለ ዘሎ ብውሽጡ እውን ተራራሪና ገለ ስለ ዘለና ደሸግርም ነፀግብ የብሉን ማለት እዩ እዛ ጉዳይ ኣብዲኣ ተዓጢ ኣላ ክብል እየ ማለት እዩ ወላሓንቲ ዘዛርብ ጉዳይ የብልኩም ኣብ ሶሻል ሚድያ መፅኹም ገለ ማለት እዩ ተወዲኣ ኣላ እታ ጉዳይ ገንዘበይ ክበኒ ምዃኑ ከዓ ነገርን ለበትን ዓበይቲ ኣሕዋተይ ገለ ገይሩ ማለት እዩ ኣብ ጎነይ ስለ ዝምንባርኩም ግን ብጣዕሚ እየ ዘመስግነኩም እንደኽብረኩም ማለት እዩ ካናዳ ኣርኬድካ ሕጂ ኤርትራ ብጣዕሚ ፅቡቅ ስለዚ ዝሓውናሲ ተሓሳቡ ገሊፅዋ እዩ ገንዘበይ ክበነ ምዃኑ ተዛሪቡኒ እዩ ገንዘበይ ክምልሰለ እዩ ኣብ ጎነይ ስለ ዝነበርኩም ግን ብጣዕሚ ገይረ እየ ዘመስግነኩም ንምንታይ ኣብ ሓቂ ጎኒ ጠጠው ኢልኩም እዚ ሓውና ክሕገዝ ኣለዎ ኢልኩም ካብ መጀመሪኡ ጀሚርኩም እውን ነቲ ዘዋፃለይ በዓል ገንዘብ እውን ሒዙለይ ጠፊኡ ዝበልኮ እውን ክበካ ኢልን ኣሎ ተራዳዲእና ኣለና ኢና ዝብል መልሲ ሂበሎ ብሩኻት ዘርኢ እዚኣ ተጠዕመልኩም እያ ማለት እዩ ኪፕ ጎይንግ ኤንድ ሻይን ኦኬ ንሕና ኢና ኮን ካናዳ ነፅርያ ዘለና ኤርትራዊ ዘፅርያ ዘሎ ካልእ ኮነ ዘፅርያ ዘሎ እዩ ዝብል እስኪ ነስማዓዮ እኔም ዘፅርያ ዘሎ ካናዳ ክትብል ትኽእል ኢኻ ምክንያቱ እሱ ስለ ዝኾነ ዘቐለለ ስራሕ ኣብ ዝኸድካዮ ቦታ እቲ ሰብ ካልእ እንዳሓሰበ ከይዱ ይኸውን ግን ኣብ ኤርፖርት ትኸይድ ኣብኡ ፀንሑካ ኤርትራውያን ቤት ትምህርቲ ትኸይድ ኣብ መዕደጊ ኣብ ሞል ትኸይድ ኣብ ገለ ህዝቢ ኤርትራ እዩ ካናዳ ዝብልብላ ዘሎ ሶ ዘፅርዮ ዘሎ ካልእ ዓይነት ትፅቢት ክህልዎ ይኽእል እዩ ሰብ ናብ ወፃእ ከድየ ክብል ከሎ ዝኾነ ሰብ ብዙሓት ትፅቢታት ክህልዎ ይኽእል እዮም ካብኣቶም ብፍላይ ካልእ ሃይ ኳሊቲ ዘለዎ ስራሕ የሰርሕ ፅሬት ዶ ኣብ ፅሬት ኣብ ዓዲ የለን እንዲሁ ካብኡ ዝሓሸ ኢሉ ክኸይድ ይኽእል እዩ ፅሬት እዩ ሓደ ስራሕ ባይዘወይ ክነዓቕ ዘይብሉ ስራሕ ኣነ ብመጠን ኣታዊ እየ ዝርድኦ ተረዲእኩም ብመጠን ኣታዊ እዩ ኣታወሊዎ ገንዘብ ዝህበካ ዝኾነ ይኹን ዓይነት ስራሕ እንድሕር ኮይኑ ካብ ሕማቕ ዝረሓቐ ወርክ ማለት እሲ ወይ ከዓ ወርክ ተልካስ ዴፊኒሽኑ activity to produce something ማለት እዩ ዝኾነ ነገር እሲ ፕሮዲዩስ ንኽትገብር እትገብሮ ምንቅስቃስ ማለት እዩ ሕጂ እንታይ ኢኻ ፕሮዲዩስ ትገብር ዘለኻ ከተማ ተፀረለኻ እንታይ ክትረክበለኻ ንስኻ ገንዘብ ትረክብ ኣለኻ እሱ እዩ ሓደ ዓብዪ ዕዮ እዩ ማለት እዩ ንምንታይ ኣነ እኮ ስለዘይተማሃርኩ ከምዚ ዝሰርሑ ዘለኹም እምበር ገለገለ ዝብል ሰብ ክህሉ ይኽእል እዩ ኣተሓሳስባና መቸስ ቶም ዝተምሃሩ
ኣታ ከምዚ ዓይነት ስራሕ ዋላ ተዝረከብ ነይሩ ዋላ ምሰራሕ ክብሉ ይኽእል እዮም ዘይተማሃረ ሰብ ከዓ እንታይ ክብል ይኽእል ሓደ ሕጂ ናይ ትምህርቲ ቀለም ዘይቆፀርኩ ገለገለ ኢሉ ዝሓስብ ንባዕሉ ማለት እዩ እዚ ተማሂረ ዝኹሉ ዓመታት እሲ ከምዚ ዓይነት ስራሕ ይሰርሕ ገለ ክብል ይኽእል እዩ ናተይ ተመክሮ ሕጂ እንድሕር ዳ ሂወኩም ከምኡ እዩ በቃ ንእሽተለይ ሕጂ ኣብ ዩቲዩብ ግና ሓሳስ ደንቆሮ እናበለ ፅሕፈልካ እዩ ዝበዝሕ እቲ ሓቂ ዝነግረኩም ግን ኣነ ሓሳስ ደንቆሮ ኦፍኮርስ ኣይኮንኩን ደንቆሮ ኢልካ ምፅራፍ ንኩሉ ሰብ ኣይግብኦን እዩ ግን ሻምናይ ክፍሊ ዝበሃል ኣሎ ሻምናይ ክፍሊ ሲ ካብቶም ልዑል ነጥቢ ዘምፁ 92 ኣቨሬጅ ገለ መለ ከባቢ ዝረኸቡ ናይ ትግራይ ተምሃሮ ኣነ ሓደ እየ ማለት ሶ ቀላሚኖ ዝበሃል ፍሉይ ቀረአ ብርኪ ቤት ትምህርቲ ከዓ ከምኡ ተማሂረ 10 ኢኻ ኣለኒ ከም ኮኸብ ከም ፃልኩም ይሕንፅፅ ኣቢለ ማለት እዩ 394 ከዓ ጂፒኤ ኣለኒ ማለት ናይ ዩኒቨርሲቲ ጠቕላላ ሶ ክመሃር ከለኹ ሲ አንድ ዓዲዐ ዝፈልጦ ሳይንስ እየ ተማሂራ ፀቢቐ ዝርድአኒ ካብቶም ዝርድኦም ዝነበሩ ተምሃሮታት ሓደ እንተኾነ ግን ዕዮ ማለት ወይ ከዓ ስራሕ ማለት እቲ ንስኻ እትብህጎን ብዙሕ ግዜ ከዓ እንተይደኸመካ እንተይሰልክየካ ሓሳብ ትረኽበሉ ሞቲቬሽን ትረኽበሉ ተበግሶ ትረኽበሉ ድዩ እወ እንድሕር ከምኡ ኮይኑ እሱ እዩ ማለት እዩ ስራሕ ንስኢና ክንሰርሕ ዘለና ክብለኩም ደልየ ባባ ኣፈወርቂ ድሓና ዲኻ ከመይ ኣለኻ እንኳዕ ብድሓን መፅኻ እስኪ ትብለና ነገር ኣሎ ክንብል ገለገለ ሰባት ኣለዉ ክንከይድ ስሒነያ ወፅእ ኣለኹ ታበትሪ ታመልሓስ ከም ቀደማ እያ ዘላ እዚኣ መፅእቲ 11 ሸርጉድ ግርበኩ ካበይ ክመፅሽን ትባል መፅአ እዚኣ በሊዐ ካብሬቶ በሊዐ እዛ ክሳይ በሊዐ ሸይነ ኦረዲ ድሓን ባዕለይ እውን እቲ ነገር ዘበልክዎ እዩ ኢሳያስ ክነብሩ ባዕለየ ኢሉ ባባ ኣፈወርቂ ኦፍኮርስ ትክክል እዩ ባዕልኻ ዝገበርካዮ እዩ ከምዚ ዓይነት ስምዒታውያን ክንከውን ዘየብልና ንከምዚ ዓይነት መንገዲ እዩ ዓንቶ ሕጂ ትቆልዓ ስምዒታውያን ኣይትኾኑ ንዓይ ዝኾነ ነገር ጌርኩም ሲ ትረኽብዎ ዋላ ሓንቲ ነገር የለን ስምዒታዊ ዘይምዃኑ እዩ ዝጠቅም ክብል ዝገለፀ ሓሳብ ረእይዎ ሕጂ ኣብዚ ፍረ ተረኺቡ ማለት እዩ መፅኡ ቀጥታስ ረኺብናዮ ሽዑ ንሽዑ ማለት እዩ ፅቡቕ ሓሳብ እዩ ሃይሊ ሽዋ ሸገይዶ ኢና ዝብል ካምፔይን ኣይኮነን ሱ ጋቨርንመንታል ናይ ምይይጥ ነጥቢ ገይሮም እዮም ብልፅግና ዝዛተዩ ዘሎ ኢሳያስ ክነብሩ ዶ ኢና እዚዩ ምስቶም ኤርትራውያን ኮይኖም ብዝተፈላለየ ውዳበ ኣብ ኣዲስ ኣበባ ኣትዮም ዝኒአው ኢሳያስ ክነብሩ ዶ ኢና ኢሳያስ ኣውሪድና ንዓኹም ክንሰቕለኩም ኢና ይብሉ ንመን እዮም ከም ዝሰቕሉ ግን ይፍለጥ ብዙሓት እዮም ቶም ውዳበታት 3-4 ዝኾኑ ውዳበታት ኣለዉ ናይ ኤርትራ ተፈላለዩ ኣዲስ ኣበባ ዝሰፈሩ ኣታ ተኸይንከ ኢኻ ብስሩ ኣታ ሃይለ ዋላ ድሓን ኣንታ ዶክተር ሃይለ ብስሩ ግደፍ ባ ንዓባ በታ ዝሓስከያ ዶክተሬት ግደፍ ኣታ ብርጌድ ንሓመዱ ተለስ ካልኦት ውድባት ኣለዉ ማለት የለዉ ናይኩም ክንዝብ ዘለኹ ግን ክንዲ በርጌድ ዝኾነሉ ድዩ ክንዲ በርጌድ ኣታ ንዓባ እታ ግደፍ ዳሓር ሕጂ ነዚ ንዓቶም እዩ ዝምልከት ኤንወይስ ኣብዘይ ኢድክን ኣብዘይ መንጠቢትክን ነይቲ ስደዳ ኢድክን ሕጂ ኣብ ሹመት መንግስቲ ኣብ ኤርትራ ዘሎ ሹመት መንግስቲ መን ይምልከት ቀጥታ ኤርትራውያን እዩ ዝምልከቶም መን ይኹን ከም ምርጫኻ እንተትብሉን ግን ብርጌድ ንሓመዱ ንምንታይ ይብሉ ብርጌድ ንሓመዱ ማለት መናእሰይ ኮይኖምስ እቲ ዓዲ ብወዲ ዓዲ ነቶም ደቂ ዓዲ ኢሎም እዮም ዝሰርሑ ዘሎ ተረዲእኩም ድዩ እዚ ከዓ ማለት እዩ ፕሪንሲፕል ኦፍ ዲሞክራሲ ባይ ደ ፒፕል ፎር ደ ፒፕል ፍሮም ደ ፒፕል ሶርስ ኦፍ ደ ፓወር ኣልቲሜት ፓወር መን እዩ ህዝቢ ካብ እግዚኣብሔር ቀፂሉ ማለት እዩ ናብ ካልእ ከይትወስዶ ካብኡ ቀፂሉ መን እዩ ነቲ ህዝቢ ከዓ ዝጠቅም ብመን ዝተመረፀ መንግስቲ ብህዝቢ ከምዚ ዓይነት ነገር ኣካይዳ ፅቡቅ እዩ ኣብዚ ዓለም ዋላ የለን እንዲ ዋላ እቲ ኣሜሪካ ትበሃል ንባዕላሲ ግናይ ዝኾነ ዲሞክራሲ እዩ ዘለዋ ግናይ ትብሉ ኢኹም ግናይ ዝኾነ ዲሞክራሲ እዩ ዘለዋ ምክንያት ተባላሽኡ እያ ዘላ ሓደ ጉዕ በላዕ ትራምፕ ዝበሃል መፅኡ ማለት እዩ ሓዋውሰሎም ኣሎ ነቲ ዓዶም መርሄ የብሉ ገለ የብሉ ባይዘይ ትራምፕ ስቂሉ ን20 ዓመት ክኸውን ዝኽእል ኣብ ዓድታት ዝተመሰረተ ናይ ሓድነት ፖሊሲ ቀፃሊ ኣብ ግምት ውሽጢ እትዮም ዝሃነፅዎ ብዙሓት ገለ ከም ዝበሃሉ ብሞሎም በቃ ቆራሪፆም ኣሎ ትማሊ ከዓ ካብ WHO ካብ ውድብ ጥዕና ዓለም
إيدي سحب ولا تفند زقبرو نورك هيجبرني سو زغون نجار كأحاسيب يقول نيرو نحنا وسيدنا حكير نملس وين ايش عفار في انت بالني عفار كيفار عفار زبالون لو ايش رجعنا حمر زبالو نزيهم ده حدا كونو ده يقولوا من حدا نجار كون لهم عتلي سبهم بس حدا انتهالي سياسورينا أكله نسكلينا خل قولي أنا لوم هري أقول له نهاية زربة ولا انتهي تبلي زت أفعالك تزبلو زولا شيء فسين كمسكون نت مسحكي زجاجو ولا حنت زرخ من نجار زي بلو حزيرو يقول ما كان هذا زعات ورجعنا حمر زي انتهي أخم زي قبل قال حالة كوي كنا زارو بزولا بايزوي نرجعنا حمر حالة زبحال يبلو نرجعنا حمر زبحال حالة يبلو برهان أقول هو حالة ما خم زي زارو وزل خلنا نفلت يعني أنا انتهي لك حالي بسر حالة يبلون زارو بزول الحجة تايو توم برجعنا حمد وس تملخت وكفرتي the message the theme يقولوا توم فرنجي تجبت ما فلتي تردك what is that what is it فريسوم يوم من نعلم كوازي تسامى مع زعينته ملختي يزولو جن كم خوين برجعنا حمدو عدنا من راح تسقموا لهم من أسيهم إلى أنا أي بلن موزحتهم كأخالوت زولو دليت فتحي أبت برجعنا حمد زبال كونسيبت عسيلو مسي مور عد معي نعاتهم يلون يزقمت بسرعة أنا بسرعة برجعنا حمد مالت حدا قنعنا لب زولون ترت زولون جون بلاك لازم مصروته الدسيز بلن جون بلاك يا جون بلاك كأبك فتاوي فتاوي حوي حجي كفوتوها قديتها أنا حجي مالتي جون بلاك توصي نقروه شيدن زبالسي بقى كل جزء سي فوتو كأيو يزاربي بزعبها قال ينيرو بقى حساب موداتها بلوه صمدو فريسدو تحدثوا تايتو قداي ناي صمدو قداي ندي فريسدو تحدثوا ما تريتو يهم كتب حجاب زو قداي زيس فريسدو تخوين فريسدو تحدث اسكبلو صمدو يلا كبرون سمعوا بچبوط ግን تحزي امونغو تግራይን ኤርትራን ተፈጢሩ ዘሎ ሆነታት እቲ ኣብቲ ዞባ ዘሎ ናይ ፖለቲካው ምዕባለ ዕድል እዩ ስናይ ጽምዶ ተታሒዙ ካሊ ኣጀንዳ ኮይኑ ዝቀነየኹ ጉዳይ ነይሩ ናብ ኣስመራ ዝኸዱ ተጋሩ ነይሩ ብፎቶ መልክዕ ዝወፀሉ ኩነታት ነይሩ ኣስመራ ዝኸዱ أسمع درجة زلام بس سجيرم تسجيرك وين أول سعيد نحرد سرحة تحسو زلام بس تمزيو أنا نقول إيش بالمو يا وتعنا زلام يا أفوتو زر أنا يو راح تقولون قولوا في ناب مالت مس أول سعيد كوينا فوتو تسعيدهم رينا مالنا سلازي صمدو بنبرهانة تكيو مالتي كالي يقول برهانة عسيرك كالوتنا يصمدو أكترس مغيار سرعين نجرسوا ما تمال مش قد ما ذا فوتو اعتلت إفعله ناتكان نايم مرارهان يأولن عبي يوم كيدوم نايت أمدو عوالات حافي ولا لو قلت هذا الموضوع عبي هذا فوتوغراف زياه نشت مع السوشيال ميديا وانت مالي بشد جميرنا أخواص لازم نوركيه أي أنا نايم مرارها عبي طلع علوه وتراحيهم زول بعد ملسنا مرارها وملس اللي كلن هذا علي قداك ملس قل حبركم أخوهم يعني نتكمل سمعتنا تعالى صغدا تنايم زي كحجة بقى حيا لزرواكو إتزاري وزلو تنايم مرابرها كمل سايكلني أنا بعلي ملس مالت برايفيتيو تناتيجن كمل سيغليه أب حدا بلين تسافيرو مسيك قديم ما انت عايز ولا نتي أكون أنا مكينة تسافيرو مسي نزل قبينا زلو قربيتسي مساعة تخاص مقو عزيز قال لي أنا حلو له ومعنا أنا حدا إنهم حدا فوتو إنهم نعو زي تملسوا لثنات كهتا ملس كهتا نفلت إنا حنا جو هاي تسقم أبي تركت أبي تساينس وين لو عندك كم زي رياكشن كون زلو بايزو الناس حقكم رأيو أيتنا دديو أيتنا دديو تردي كأد حنا عليكم اللي سموه أرى عز التكنولوجيا الزمن تفلتني هنا عليكم اللي سموه ناي مفر برهان وعلى مسألة ملسجن تعيتو أبنا قريم مثل كاستالين هذي إرتران هستقرأين سي بزح عمتات بزح خسارة من قرات اللومو بزح نايت فات عمتات حديثنا ينامو تهزي بسنة السلام بسنة لمعة تساقي يمو
መጻወት ጸላእት ኮይኑ እሞ ሕሉፍ ዝሓለፈ ብመልክዕ ይፈታሕ ግን ካብ ደገም ዝምጥፍፋእ ሕነ መፍድዳይ ካብ ሓደ ትግራዋይ ካብ ሓደ ኤርትራዊ ጽበ ነገር ንግበር ኢልና ዓመትና ንገብር ካብ ንዘራረ ጀነራል ጉዕሽ ገብረ እዚኣ ትበሃል ገበን እተን ዝበለን ቅድም ኢሉ ዝተዛረበን ኩለን ደርዲሩ ዘቕመጠን ሓቅታት እየን ማለት ዝከሓድ ነገርስ ይብልን ኩላናስ ንተኣማመን ሓቂ ኢሉ ተጣፋፊ እዚ ህዝብታት እሞ ኣብ ሓደጋ ነይሩ እዩ እሞ ሕማቕ ዘበለ ብሙሉእ ጥዒምዎ እዩ እሞ ነዚ ሲ ለውጢ ክነምፅእ ዝሓለፈ ከም ምሕላፉ ምክንያቱ ዝሓለፈ ሪቨርስ ስለ ዘይግበር ጽቡቕ እዩ ተሓሳብ ዝሓለፈ ከም ምሕላፉ ግን ኣይኮነን ከም ምሕላፉ እንተይኮነ ሓሊፉስ ከም ተሓላልፉኡ መጠን ነቶም ነቲ ክሓልፍ ዝገበሩ ሰባት ግን ጉቡእ ስጉም ተዘይተወሲዱ ይርሳዕ እሞ ይድግም ከይርሳዕ ከይድገም ዝተባሃለ ንምንታይ መሲልካ ከይርሳዕ ማለት don't forget but forgive ይቕራ ትበሃል ንቡር ይግን ክትስዕ ይብልካን ተረሲዕዎ ተመሊሱ ክደግሞ እዩ ተደጊሞ ከዓ ክልተ ግዜ ዋላ ይቅርታ ይበልካሲ ይቅርታ እናበለ ሓደ ሰብ እንተቆቲልካ ተሰይሩካ ንስኻቲ ይቅርታን ዓኸ ዋላ ትርጉም ክኸውን ኣይክእልን ሶ ሕጊ ክህልዎ ክኽእል ኣለዎ እዩ ብዙሓት ሰባት ታይልኩም ኣለኹም ኣብ ርእይቶ ካብ ዝሃብኩምኒ ኣብ ጽምዶሲ ጥርጣረ ዲ ዘለካስ ርእይቶ ዲ ዘለካስ ፍጹም ተቃውሞ ጽላኣት ወይስ ሕቶ እዩ ዘለካ ዝበልኩም ኣለኹ ኣነ ዳ ጽምዶ ማለት እኮ ትርጉም ብትርጉም ተሪእኻ ጽምዶ ምጽማድ ማለት ምርኻብ እዩ በተነሳቶም ዲፋይን ዝገበርዎ ትሕጂ ዝኸድዎ ዘለዎ ግን ኤጌንስቲ ባይዞይ ክነገረኩም ሪያሊቲ ማለት እቲ ዝሓሰብዎ ሓሳብ ግን እቲ ናይ ህዝብን ህዝቢ ርክብ ታናቴ ፕሮፋይል ኣይትፈልጥዋ እንዲኹም ከመይ ዝበለት ፕሮፋይል እያ ዘላትኒ ብደንብ ጌርኩም ባስተውዕሉ ክልተ ኣዴታት ኣለዋ ሓንቲ ኣዶ ትግራይ ኣላ ሓንቲ ኣዶ ኤርትራዊት ኣላ እዘን ኣዴታት እዚኣተን ኣብ ማእኸለን ሓንቲ ሓወልቲ ኣላ ሓደ ስልጣነ ተጸጊዐ ክሪኤ ከም ናይ ኣኽሱም ሓወልቲ ዝበሎ ብርሃም ኣፈወርቂ ሓደ ግመል ከኣሉ ተረዲኩም ትግመል መግለጽ ጽንዓት ኤርትራውያን መግለጽ ጽንዓት ናይታ ኣዶ ኤርትራ ተሓወልቲ ከዓ መግለጽ ጽንዓት ናይታ ኣዶ ኣኽሱም ናይታ ኣዶ ትግራይ እዩ ናይታ በዓልቲ ስልጣን ኣኽሱም ማለት እዩ እዚአን ክልቲአን ክትሓቋቑፋ ከለዋ ናይ 2018 ዓመተ ምህረት ዝነበረ ፎቶ እዩ ተረዲኩም ዲ ሶ ኣነሲ ንጽምዶ ክሳብ ክንደይ ናይ ዝኣክል ጎስጉይሰሉስ ማንም ሰብ ይፈልጥ እዩ ማለት ነትርክብ ህዝብታት ማለት ትሕጂ ኣወል ስዒድ ዝብሎ ዘሎ ግን ኣወል ስዒድ ንጽምዶ ዝበቅዕ ፐርሰናሊቲ ግን ኣይብሉን ምክንያቱ ክሕተት ታሕታታይ ክኸውን ትማልን ዝበሎ ፍጹም ድንብርጭ ዘይብሎ ዓይኑ ብጨው ሓፂቡ ዝመጽእ ናይ መምሰላ እዩ ናይ ካሜራ ሰብ እዩ እንታይ ዝበሃል እዚ ቴሌቫይዝድ ፕራቫዶ ዝብልዎ ማለት ካሜራ ኣቕርቡን ዶ ገለገለ ዝብል ዓይነት ሰብ ማለት እዩ ከም ዓይነት ሶት ፐርሰናሊቲ ዘሎም ትግራይ ወገን ዘሎ ተጻመርቲ ከምኡ ተመሰልቲ እዮም በዓል ብርሃን ሪኹሞም ኣብዛ ወርሒ እዚኣሲ 5 ግዜ ሓሳቡ ቀይሩ እዩ 5 ግዜ ቁዋም ዝበሃል ይብሉ ኣቃወማ ዝበሃል ይብሉ መቆሚ መሬት እውን ይብሉ ከም አርኪሜዴስ መሬት ክንቕንቕየ መሬት ሃቡኒ ይልኒዮ ሓቂ ትፈልጡ ከምኡ እዩ ብርሃን ሕጂ እዚኣቶም ሒዝኩምስ እዚኦምስ ኣድማዓይ ለውጥ ዘምፁ ሰባት እዮም ሜን ኦፍ ፕሪንሲፕል እዮም ኢኹም ትብሉ ዘለኹም ማለት እዚኦምሲ ተረዲእዎም በቃ ጽባሕ ዝግበሩን ከምዚ ደልና ክሳብ መወዳእታ ከምኡ ይብልኹም እዮም ይላእኹ ዝተላእኽዎ የንብቡ እዮም ዘሎ እቲ ዕላማ ማንም ሰብ ይፈልጦን ሕጂ ማንም ሰብ ይፈልጦን ግልጽ ክኸውን ነይርዎ ክሳብቲ ነቲ ጽምዶ ንባዕሉ ሓደጋ ዘይፈጠረት ምስጢር ክሊር ክግበር ዘሎ ክሊር ተገይሩ ተስተረፈ ከዓ ትርክብ ህዝቢ እውን ኣነ ክቕፅል ብጣዕሚ ፍሉይ ደስታ እዩ ዘለኒ መብዛሕትኦም ኣብዚ ዘሎ ኣሕዋተይ ክትወስደና ኢኻ ኢሎም ኣለዉ እቶም ዝደወሉ ማለት እዩ ክወስደኩም እየ መቐለ ክሪአኩም እየ ኣስመራ ክተርእዩ ኢኹም ክቡራት ወፍትዋን እንታይ ኢኹም ትፈርሑ ኣለኹም ኣይንፍራሕ እዮ ኣርማ ሚድያ ዝበሃል መፅኡ ቦኣታ ኩለን ዘን ትግርኛታት እምበኣር ሚድያ ኮይነን ሎሚ ሚድያ ተን ቃላት ትግርኛ ኩለን ሚድያ ክኾና እየን ሓዝ ሕጂ ሓዚ መድበዲተይ ኢሉ መዕበድበዲትወ ፈፂሙ ተባሂሉ ካፍተን ሰለስተ ተጠቐሳ ወፃኢ ኣይፈለጥናን እምበር ሩይ ዝኾነ ናይ ሕጊ ናይ ገበን ጥሕሰት ፈፂሙ ተዝኸውን ዋላ ንናይ ህዝቢ ረብሓ ተባሂሉ እውን ክትገብሮ ዝግበአካ ነገር ከም ዘሎ ኣብቲ ባዕሉ ናይ ገበን ሕጊ ስርዓት ኣሎ ባይዞ ሓደ ብጣዕሚ ፍሉጥ ዶክተር ብጣዕሚ ስረስ ዝኾነ ገበን ማንም ንሞት ፍርዲ ከውፅዖ ዝኽእል ዓይነት ገበን ፈፂሙ እንተዝኸውን እውን ሓደ ዶክተር ሞዚ ኦንሊ ዶክተር ተልዩ ኣብቲ ዓዲ ስፔሻል ዶክተር ተኮይኑ ፎር ዘ ሴክ ኦፍ ንትረብሓ ህዝቢ ክበሃል ተቀዳዲምካ ይተኣስሮን ናቱ ምትቅሽ ካብ ዘይረኽብካ ወይ ዝተፈለየ ምሕረት እውን ትገብረሉ ሕዚ ወይ ናይ ይበተኹ ህዝቢ ብጣዕሚ ኣብ ኢሞሽን ስለ ዘሎ ኣብ ብጣዕሚ ኣብ ሕማቕ ኩነታት ስለ ዘሎ ነቲ ጀነራል ጉዕሽ ገብረ ዝነበሮ እምነትን ናቱ መሪሕነትን ዕቱብ ዝኾነ ብፍላይ ካብ ፀላኢ
ناتي رئيسة أرجيسكم يخم عدقرات تأتو إلو نستقواش حجينا بزخونن زي خونن مخنيات تقريبا عاصر خيوني أخامالت بخالي بحالا نهزبي مورالن دليتن ربحان مئسار مالت يلو إز عصومو إزي سلزخونا إنا خم أجندا تغيرو نما يتقلو زلنا أنا موالد الإسساي صبو دس ياشنا فيو قرما يقبرو زو وحفرهم سبات نحاو قعش قبره كابت مالي جميروم إنا دولو أبت بصحو كنري إنا يلوم يفرار حولو حاون جينا تقرا لا قعش قبره دحرئتنا يتمال مجلسي زي فلت سبات صويعهم نام ميديا تقربا يقبان التم تصون يلن ناولو أبرس حاو فرحن فغرؤمن كباخان لعلن نقعش نحنا نحلل ناولو كواجو تسمعهم زدلي نجر انتليو دما أمس كنوصل لهم كم زي رأيو أغبيصهم صدروا دما بعدنا تزهبنايو حلواتون تذير إنان شفت يلوم الله BBC صرح دراما عالم تفلت أبيتو تقتصل زبليو BBC يحسو ينيرو تمالي يجبر ينيرو كم ميديا انت معتا أملاخي ودي لبزبن أي كل اندي توالا شور أزلومو اسكي نقصلنا بتعامل حزن تاريخ دراما تسريح وابلعلي جنرال قعشي قبل BBC بهندق زعزخون انترناشنال ميديا تعاصيرو كافت تعاصيرو لزنبر جمار هنصا نابزخونه بوتا خمص ميدياون هو صنح بيتسب تصويعهم مانياتو تمالي حدا حبريتاو صبو باي ذا واي نغره منغدي ازي بحر نغاس زارو زلسي ፍጹም ሓሶት ይልኩም ከይትግምቱም እንታን ተሓው ኣብታናይት ማለ ቪድዮ ዘቕረባ ቪድዮ እንድሕርዳ ሰሚዕኹሞ ከምዚ ኣይ ዝብል ንሕና እውን ካብ ካሊእ ቦታ መፂና ንሱን ካብ ካሊእ ቦታ መፅኡ ተራኺብና እዩ ዝብል ተረዲኩም ዲ ማለተይ ንሶም ካብ ካሊእ ቦታ መፅኦም ንሱ ግን ኣብዚ ፀኒሕና ይኮነ ናብ እስር ቤት ከይዶም ይኮነ ሪኦም ካብ ካሊእ ቦታ መፅኡ ኣብ ካሊእ ቦታ እዮም ተራኺቦም ኣብ ካሊእ ቦታ ከም ዘሎ ማለትስ ክትፈልጡ ኢለ ሓቂ ስለ ዝኾነ ሩስማን ሓበሬታ ወፂን تقتلون كون خلي بهوتون زي كل خلي سلاز تبعله نزي أنا مشفان طرح أو طبق مع سرتي خمسة لو طبق بوتا خمسة لو حقه بوتا خمسة لو نبيت فردون خمسة قرب بزمسل مسبيته سوون كم استراحة بزمسل ملكعو BBC بجازية تنيو ناي تقرينيا مدى مالتي قر ما يقولوا نايتي علي تاو جلون عصم سجاي مسحر حموني دراما خسرح أو تدالي وتاني قدم بيتسب أفتو قعش جبرة زلوا بوتا قعش جبرة كهالي بوتا ماتيو كافت جمار هنتا تنبيسون الخونو بوتا ما معخل بوتا الرخي ومم مالتي جمانون مش فان خمسة عن الدراما خسر خي حدا كافتهم صراحة دراماتات على حقه بوتا خمسة كلاي مسبيت سوون صبغ تراخيو حقوسن فيستان خمسة خونة أو حسب بوتا ون خمسة لو حقه بوتا خمسة لو كاو حلفنا بيت فردون كم صغربة الزرا هو ساعتون بوتا ون أصحاحيتو مالتي ويانا كن كمو قلاقن صبو ከምዚ እናገበርካ ይድምፅ ኸውን ዘሎ ባይዘይ ሓደ ሰብ ሎም እንድሕር ዳኣ ተታሒዙ ኣብ ዝኾነ ቦታ እንድሕር ዳኣ ጠፊኡ ተባሂሉ ክሳብ ዝከኣለካ ድምፂ ትኸውን ከምኡ ካብ ተመሳሳሊ ብርሃነ ልፍዓተይ ተስፋ ኣብዚ ኣትዩ እንተይተባሃለ እዩ ተታሒዙ ዘሎ ኣብዚ ኣትዩ እንተይተባሃለ ሒዞም ኣለዉ ድምፅኹም ከሆነ እዩ ዝግባእ ሓውዩ ተቓላሳ እዩ ዋላ ይገለባበጥ 50 ግዜ ብኣንጻር ሓሳቡ ክእሰር የብሉን ፈፂሙ ማለት እዩ أنا زي بتعمي أطبيق يزخونون نتخوم زي عين السرح مخنياتو إزي سلز خساسة راح نبعت الدين دم الدين كمل سلي على فتيمول يو جبن اللي سلز تزارب طرح يو تأثير زلوا قالوا ولا حنت تزارب ونقر اللي نعمل سلت أنا قريب مالتي زا قد دايزي أزجبرة ما نمزخون يخون أكل زي يوصل نحركوينو دمت مخانها هنقص لنا مالت بترجع جامي دمتهم كونينا فتهم تصليهم مقصد لا جمجمة يعتودوا مقصد أخادين يتخيل خزارنيو هذه والكسرات حمقة تكونكو دي بجمجمة دربها بجمجمة سخاخلها مش قاك يمرحنتو علما خاجن صحتي يبلغ نهزو تجراي يزواو ويانا حارن التجراي مالت يزو تجراي تقالوا وينو مصول الرجاجوسو مصول دخبر الله تا يزواو ويانا حارن التجراي مالت وينا حدا بعل سلطان وين حدا عدوى وين حدا رايا أطفالت نجار عدوى رايا وجراتي تاريخون يدمن فلا لا يوسو حاول فلالي عدي دباتاتين تجراي توتن دلي أحمد بق عندنا إذا أمحارو أبزوانا تشكل يوم نجار أبزوان تجرايس فرقة أمحارك صدوايو فرقة عفارك صدوايو فرقة أرتراك صدوايو فرقة بزبندر بوالقايت سلم صدوايو زاد دلي تاريخوينو حنا جن تجرا ونتنا جن حنتي تجرا يا عدوى عدية عن حزي هلمات عدية حمارة عدية أقسم عدية شرع عدية تمبر عدية صحيح أقول لك هذا رواس يقول نعيت أسر ولاد مالتي جينا زخون سبع سيلهم كهرع خاملتي
ብጣዕሚ በቃ ደስ ዝብል ስኢሉ ጠስምል በሃዘሰቲ حق هازلو ناي زخونه يكون ولقسم مسارح يكون ودم مالت ترديكم دي تقالسسي ناي ولقسم مسارح يكون ناي حزبي تقاليسم صيو نعنا يزملكت نعنا زملكت تخوين ما نحنا ابزينا نركب لنا بعلتنا نحناس ناي خباب زي حزبتاتنا مول يخناكم انت زي لناكاس كيدكا خمز يولو نخمز يول حزبتات وكيلهم نيميلكات مص من وكيل كابين فلتك على ابي نريناك ابي كوينا وكيلناك ابي كوينا غريناك معزه زبل حتوتات كمصكا سلازخل زوم ابو خا كلچ ابيلو مليسوم مالو مالتي كابزيوم للعلي صبق ملس زملس سبالو الى امنن صبق قنيات كونلكم يزمنه كمريهم انا لما عند فيديو حسابكم اسك غلصو حجي قنع يوتولو حساب اسكي تزرمس ابت زرملو بوتا كومنت نضحفكم كيلو خبلكم يزدلي لو ام قنو كونلكم يزمنه صصبق اسمعنا تشاو انا قنيوتا good light نحن حضرت حواتي ما نطيب